سلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، میں انٹرویو اتکگاں۔ بنند بیٹا۔ بسم اللہ۔ تو چیچو ونتا؟ ما ونتا 10 و نیم۔ 10 و نیم؟ جی ہو۔ 10 منی سمجھا نیم کجامیں بچا؟ سر، من 10 ونتا، پدا نیم ونتا، گڑا پدا یل داتا من۔ ہاں۔ سر، من لہتے سوال ترا جست کئیں۔ جی سر، جست بکن۔ تو یا جہازے ءَ سوار ئے؟ بالکل۔ آ جہاز توکا 500 دانہ ہشتاں۔ جی۔ ہشت مانا اینٹ۔ اینٹ۔ تو چاہانی توکا یکی چگل دا۔ جی ہو۔ دگہ چیچو بچے؟ یکی چگل دا بچے 499۔ بالکل ٹھیک۔ جی ہو سر۔ یا گوکے۔ جی۔ تو آئیا چار ٹکرا کنے۔ جی ہو۔ چون پریجے کنے؟ چار ٹکر کنانے، پریج دا پچ کنا، پریج دا مان کنا، پس پریج دا بند کنا۔ بالکل ٹھیک۔ یا آسکے۔ جی ہو۔ تو آئی چار ٹکرا کنے، چون پریجا کنے؟ آسکا پریج دا پچ کنا، گوکا کشاں، آسکا پدا مان کنا، پریج دا بند کنا۔ بالکل ٹھیک۔ جی ہو۔ یک شیر سالگرہ ایں۔ جی ہو۔ سجیں جانور گون ایں، یکے گون نہ ایں، کجام ایں؟ اے ہستیں آسک ایں۔ یک آسک پریج آئیں۔ بالکل ٹھیک۔ جی ہو، جی ہو۔ اے یک آپے۔ جی۔ یعنی جھیلے، یک پیریں جنینے، ایشی آپ گوازینگی۔ جی سر۔ اے آپا گانڈو ما، گانڈو مگرمچ یعنی۔ جی ہو۔ اے چون گوزی پیریں جنین آدما؟ سر، آپا گانڈو مان نی۔ چونیا؟ چیا کہ شیر سالگرہ، گانڈو سالگرہ شتا۔ ہاں، بلے پدا بھی اے جنین پیری میری۔ پیری ہمیں واسطے میری کہ آپ تا ڈبی، آپ تا بکی ہمیں واسطے میری۔ بالکل غلط۔ چون غلط؟ اے ہما ہشت گندے تو برزا چا جہاز سرا یکی چگل نہ دا۔ جی۔ ہما یہ لگے مو۔ تو بالکل پہلے انٹرویو قابل نہ شت کنے۔ سر، پلیز۔ Out, out.